مان اڄ توهان جي آڏو خصوصاً ذڪر ڪندس سيدنا ابوبڪر صديق رضي الله تعالٰي عنه جو. انهيء جي ڪري ته هي اڄوڪو جيڪو مهينو هلي پيو، اهو سيدنا ابوبڪر صديق جي هن مهيني جي ٻاويهين تاريخ وفات آ. هي جيڪو چنڊ هلي ٿو، ان چنڊ جي ٻاويهين تاريخ حضرت سيدنا ابوبڪر صديق جو دنيا مان وصال ٿيو آ. اچو ته توهان کي رسول الله جي پرواني جو ذڪر ٻڌايان. پرواني ڪي ليي شمع بلبل ڦول بس صديق ڪي ليي هي خدا ڪا رسول بس. حضرت ابوبڪر صديق رضي الله تعالٰي عنه جي لاء الله تعالٰي قرآن ڪريم ۾ ارشاد فرمائي ٿو، الذي جاء بالصدق وصدق به اولئک هم المتقون. رب العالمين جل جلاله من وارو ارشاد فرمايو، هڪڙي اها ذات آ، هڪڙي اها هستي آ، يعني منهنجو محبوب نبي آ، جيڪو پاڻ سان حق جو پيغام، سچ جو پيغام کڻي آيو. اڳتي الله تعاليٰ فرمائي ٿو، وصدق به، ان محبوب ڪريم عليه السلام جي ذات بابرڪات جي دنيا ۾ سچائي کڻي اچڻ کان پوء سڀ کان اول وري جنهن ان جي تصديق ڪئي. سچ جو پيغام آندو رسول الله وري ان کي سڀ کان اول قبول ڪيو حضرت ابوبڪر صديق. هڪڙي ماڻهو پڇيو آ علي المرتضيٰ ڪرم الله وجهه الڪريم کان اي پيارا شير خدا تو اول ايمان آندو يا حضرت ابوبڪر؟ علي جو فيصلو ٻڌو. اڄڪلهه ماڻهو فخر ٿا سمجهن اسان حيدري آهيون ۽ اسان ئي حيدري آهيون، ڇو حيدري آهيو جو رڳو نعري حيدري هڻندا آهيون تڏهن بس نعري حيدري ۽ هي پٽ حيدري ٿي پيو. حيدر جو فيصلو ٻڌاء ته ٻرو چڙهندس، تپ چڙهندس، قبول ڪونه ڪندس. او منهنجا دوست عزيز! نعري سان حيدري ڪونه سرڪبو آ، مرشد جي فيصلي ۽ حڪم مڃڻ کي منهنجا ادا مريد چئبو آ. علي المرتضيٰ کان پڇيو اٿن ڏيو خبر سائين اوهان اول ايمان آندو يا حضرت ابوبڪر صديق؟ حضرت علي المرتضيٰ فرمائن ٿا، خدا جو قسم آ مان علي اڃا ڄائو ئي ڪونه هوس ته ابوبڪر صديق مصطفيٰ تي ايمان آندو هو. مان ته ڄائو ئي دير سان آهيان. منهنجي ولادت ئي دير سان ٿي آ. مان اڃا دنيا تي آيو ئي ڪونه هوس. شير خدا رضي الله تعالٰي عنه فرمائن ٿا ته منهنجي ڄمڻ کان به اڳي علي المرتضيٰ فرمائي ٿو ته حضرت ابوبڪر رسول الله تي ايمان آندو. هاڻي اسان جو اهو ايمان هجڻ کپي ته سڀ کان اول ايمان آڻڻ وارو نبي ڪريم تي حضرت ابوبڪر صديق آ. پر جيڪڏهن ڪو چوي. سائين ڪتابن ۾ ته لکيل آ ته اول ايمان خديجة الڪبريٰ آندو، ٻين ڪتابن چيو آ ته نه اول ايمان عليء آندو، ٽيان چون ٿا ته نه اول ايمان ابوبڪر صديق آندو، چوٿان چون ٿا ته نه اول اول ايمان حضرت بلال آندو. پوء چار ڳالهيون ٿيون. ڳالهه ته هڪڙي سچي هوندي، چارئي ته سچيون ڪونه هونديون. امام اعظم ابو حنيفه رضي الله تعالٰي عنه جنهن جي ڪري توهان اسان پاڻ کي حنفي سڏايون ٿا، سني حنفي مسلمان، انهيء جي آڏو اهو مسئلو پيش ٿيو آ. حضرت امام ابو حنيفه فرمائي ٿو ته چارئي ڳالهيون سچيون آهن. چارئي ڳالهيون ڪيئن سچيون آهن؟ پاڻ فرمائن ٿا ته جنهن حديث ۾ آيو آ ته اول اول ايمان ابوبڪر آندو آ، اها ڳالهه سچي آ، معنيٰ ان جي اها آهي ته وڏي عمر وارن ۾ سڀ کان اول ايمان اڳ ۾ ابوبڪر آندو آ. وري جنهن حديث ۾ لکيل آ ته اول ايمان خديجة الڪبريٰ آندو آ، ان جو مطلب اهو آ ته عورتن ۾ سڀ کان اول خديجة الڪبريٰ ايمان آندو آ، پر جنهن حديث ۾ آ ته اول ايمان علي آندو آ، اها ڳالهه به سچي آ، معنيٰ ننڍڙن ٻارن ۾ سڀ کان اول اڳ ۾ ايمان علي آندو آ. وري جنهن حديث ۾ لکيل آ ته سڀ کان اول ايمان اول حضرت بلال آندو آ، اها ڳالهه به سچي آ، معنيٰ غلامن ۾ سڀ کان اول ايمان اڳ ۾ حضرت بلال آندو آ. سبحان الله سبحان الله بهرحال علي جي فيصلي مان ثابت آ ته اول اول ايمان آڻڻ وارو سهڻو صديق اڪبر آ. جڏهن صديق اڪبر سڀ کان اول ايمان آندو ۽ علي المرتضيٰ اها شاهدي ڏني ته قرآن شريف جي آيت الذي جاء بالصدق اها ذات جيڪو پاڻ سان سچ کڻي آيو وصدق به الله تعالي فرمائي ٿو جيئن جو منهنجو نبي پاڪ سچ کڻي آيو ته ان جي تصديق حضرت ابوبڪر صديق اچي فرمائي. ان آيت جو گويا تفسير آ، ان آيت جو معنيٰ شرح آ، ان آيت جي معنيٰ اها ڳالهه آ ته حضرت ابوبڪر صديق رضي الله تعالٰي عنه کي الله تبارڪ و تعالٰي منهنجي حبيب ڪريم جي مٿان اول اول ايمان نصيب ڪيو.